السلام عليڪم دوستو اسان هينئر جيڪو آ راڻي باغ ۾ گهمي رهيا آهيون حيدرآباد ۽ مختلف اسان جا سهڻا سنڌ جا سهڻا اداڪار هيڏي ڏسو ۽ لاريب سڄڻ به ڏسو ٿيندا هيڏي ڏسو ۽ هتي ڪتا ٻلا ڀولا به هتي جام آهن ۽ هي سلسلو هلندو ٿو رهي ۽ تمام وڏو خوبصورت منظر لڳو پيو آهي هتان جو ۽ توهان منظر هي ڏسي رهيا آهيو سمجهي نه هي هلندا به هلون ٿا هي توهان کي خوبصورت منظر جيڪي آهن سو پنهنجا ڏيکاريندا به هلون ٿا ۽ هي راڻي باغ جو جيڪو آهي هي سڀ حصا هي ڏسو ڏسو هي ڏسو مٺا ڏسو هي جيڪو وڊيو آهي ۽ توهان ڏسي رهيا آهيو هي اسان راڻي باغ ۾ آهيون ۽ هي اسان جو جاني گروپ جيڪو آهي اسان جو هي اهو گروپ وارا به ڏسن هي محبتي ماڻهو گروپ وارا به ڏسن پيار جا سفر وارا به گروپ وارا ڏسن علي وارث گروپ وارا به ڏسن عاشقن جي اوطاق وارا به ڏسن لاڙڪاڻي گروپ وارا به ڏسن ته ڪوئل پراڊڪشن وارا به ڏسن ۽ ماشاءالله هي تمام سهڻو گروپ آهي ۽ سڀ ڏسو دل جي دنيا گروپ وارا به ڏسو. جيڪي به اسان جا هتي گروپ آهن ۽ ماشاء الله هي راڻي باغ جا منظر آهن هي ڏسي رهيا آهيو توهان ۽ سهڻا سائين سنڌ جا گروپ وارا جيڪي آهن اسان جا دوست ڀاء غلام رسول بابل خان وارا اهي به ڏسي رهيا آهن هي ڏسو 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 ڪيڏا سهڻا منظر آهن ۽ مان توهان جي ڪري گول ٿو ڦرانو. ڏسي رهيا آهيو هي ڏسو. چڪر به اچن ٿا مٿي کي. هو سهڻا ماڻهو پيارا ماڻهو سهڻا ماڻهو پيارا ماڻهو الله ٻيا به هزار پر سنڌي ماڻهو پڌرا لکن ۾ لکن ۾ لکن ۾. سهڻي سنڌ جا سهڻا شهر سهڻا نظارا سهڻا ماڻهو سهڻي صورت را مولا سڀن کي خوش رکندو خوش هوندو آباد هوندو يار مان ڪوشش ڪندو آهيان ته جيئن جاڏي گهمڻ ڦرڻ وڃان اتان جا منظر پنهنجي دوستن کي ڏيکاريان هن ڪيميرا جي اک جي ذريعي ۽ خوبصورت منظر پيارا منظر هي اسان جي سهڻي سنڌ جو سهڻو شهر حيدرآباد جو راڻي باغ آهي هي توهان ڏسي رهيا آهيو راڻي باغ ۽ هي سنڌ جا پرديس ۾ دوست رهن ٿا سعودي ۾ رهن ٿا مديني مڪي جدي طائف جيڪي به آهن دبئي شارجا جيڪي به مختلف اسان جي پوري سنڌ جا جيڪي به اسان جا سنڌي سهڻا منهنجا سهڻا سنڌ جا پوري دنيا ۾ جٿي جٿي هي سنڌي ڏسي رهيا آهن ۽ سڀن کي منهنجي طرف کان السلام عليڪم يا علي مدد جيئي سنڌ جيئي لطيف جيئي لطيف جي ڌرتي جيئي لطيف جي ٻولي چاهي دبئي ۾ اسان جا سنڌي ديوانا ڀائر آهن انهن کي به اسان جي طرف کان سلام آهي بهرحال جيڪي به سهڻي سنڌ جا سهڻا سنڌي جٿي به پوري دنيا ۾ رهن ٿا ۽ انهن جي لاء هي خاص وڊيو آهي انهن جي لاء خاص سلام به آهي مولا سڀن کي خوش رکندو خوش هوندو آباد هوندو ۽ هي هلندا ٿا هلون. هي راڻي باغ جيڪو آهي سو اندري هي گيٽ هي جيڪي هاڻي گيٽ ڪراس ڪري ۽ وري هاڻي آهستي آهستي سلسلو ڪندا وينداسي هلڻ هلڻ جو ڦرڻ جو هي مون سان لاريب سڄڻ به گڏ آهي هي لاريب سڄڻ به گڏ آهي اسان جو هي فون تي لڳو پيو آهي پيڪيج ۾ آهي به دوست ها هي ته پيڪيج ۾ هي ڏسي رهيا هو راڻي باغ ۽ هي اسان جو سهڻو دوست نظام چانڊيو جيڪو آ سو فوٽو ڪڍرايو نظام اوهان ڇا ٿو ڪرين؟ مهرباني. نه مهرباني ته ڪرين ٿو ڪرين ڇا ٿو؟ بابا هي راڻي باغ پيا گهمون. اڇا راڻي. راڻي باغ گهميوسين ڏاڍو مزو آيو آ. ڏاڍا خوبصورت جانور ۽ مانگر مڇ. مانگر مڇ ڏٺئي؟ ڀتر هنياسي لٺ وڌ چريو نه. ها بابا ائين ڇپ هنيو پيو هو ڄڻ موئو پيو آ. پر پوء اٿڻ ڏٺوسين ڀڳو ڪيئن وٺي پاڻيء ۾. سائين ڀڳو ائين جو سڀ اسان پاڻ هالي ته وقتي طور تي ڪڍي ڇڏيائين. باقي هو جيڪي فلم ۾ اميتاڀ بچن کڻندو آ امريش پوري واري فلم اهو ته ڪوڙو هوندو آ. ها اصل مانگر مڇ ته اڄ ڏٺوسين. صاحب خان صاحب خان روڊ اسان جو ڪا جيڪو ڪنڊن جي سيج جو جاڙو. ادا هلندا ٿا هلون هلندا ٿا هلون. يار فرسٽ ڪلاس موسم لڳي پئي آهي. سچ پڇو ته حيدرآباد ۾ ايڏو سيء ڪونهي فرسٽ ڪلاس هوا لڳي رهي آهي پر ڏاڍو مزو اچي رهيو آهي اسان کي تمام گهڻو. ها اهو جهاز به ڏيکاريون ٿا. دوستو هي منهنجي پويان ڏسو هي جهاز پر جهاز جو ڪاتو روشنين ۾ گم آهي. جهاز آهي ڪوڙو جهاز ڪو. ها آهي سچو پر بابا انڊيا جي جنگ ۾ ڪو لڳو الاء ڇا ڪهڙي ملڪ جو آ. ها پاڪستان جو آ. ها پاڪستاني جهاز جيڪي خراب ٿيندا آهن ته وري باغن ۾ هڻندا آهن پوء خراب به. سائين مزو ڏاڍو آيو هي جهاز جيڪو ڏٺم اهو پاڪستاني خراب لڳو پيو آ هاڻي ايڏو اسان جو پاڪستان وارا هوشيار ماڻهو آهن جو جيڪو خراب جهاز مان به پئسا ٿا ڪمائن 20 رپيا ٽڪيٽ جا. ابا نه نه جهولن جهولن تي نٿا هلون جهولن تي ڪونه ٿا هلون سو دوستو هي سنگت سان گڏ آهيان سو ۽ علي روشن الائي ڪاڏي ٿو هلندو وڃي علي روشن بيهي ئي نٿو. بابا ميوزيم تي ها ميوزيم حيدرآباد ۾ هڪڙو زبردست قسم جو ميوزيم ٺهيل آ جنهن ۾ تاريخي ڪجهه شيون رکيل آهن ها ها ۽ هن کان پوء اسان هلنداسين اهو ميوزيم به دوستن کي ڏيکارينداسين ۽ ميوزيم به گهمنداسين. انشاء الله انشاء الله انشاء الله. دوستو هينئر جيڪو آهي سو راڻي باغ مان اسان نڪرون ٿا ۽ سنڌ ميوزيم ۾ وينداسين ان ۾ تاريخي تاريخ اهڙيون شيون پيون ان جو توهان کي ڪيميرا جي اک جي ذريعي توهان کي ان جو ديدار ڪرائينداسين تيستاڻي جو السلام عليڪم يا علي مدد.